بلوچ یکجہتی کمیٹی ءِ سروک ڈاکٹر ماہ رنگ بلوچ ءَ ہوار ایدگہ راہشون ترندیں سیکیورٹی ءَ آمید گس ءَ پیش کنگ بیتگاں۔ بی وائی سی راہشوناں 15 روچ ءِ گیشیں ریمانڈ ءَ پولیس ءِ دست ءَ دیگ بیتگ۔ اے درگت ءَ بی وائی سی ءِ سروک ڈاکٹر ماہ رنگ بلوچ ءَ گوشتگ، ریاست بی وائی سی ءِ سروک ءَ بندیگ کنگ ءُ آہاں ترس ءُ بیم ءِ آماچ کنگ لوٹی، بلے تحریک قید ءُ بند ءَ پد کنز نہ بیت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ چہ پاکستان ءَ برطانوی ہائی کمشنر جین میریٹ ءِ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ دو نیمگی کمک، موسمیاتی بدلی، گڈ گورننس، امن ءُ امان ءِ گہتری، وانگ ءُ زانگ ءُ جان سلامتی ءِ پڑ ءَ اصلاحات ءُ صوبہ ءِ ترقیاتی حکمت عملی ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بیتگ۔ سروزیر بلوچستان ءَ گوشتگ، موسمیاتی بدلی یک غیر معمولی چیلنجے، بلوچستان ءَ اولی کلائمیٹ فنڈ قائم کنگ بوتگ، گورننس ءِ گہتری ءُ شفافیت ءِ دیمروی ءِ واستہ گامگیج زورگ ءَ انت۔ چیئرمین جوائنٹ چیفس آف اسٹاف کمیٹی جنرل ساحر شمشاد مرزا ءَ ازبکستان ءَ سرکاری تر ءُ تاب کتگ، ہمودا آئی ءَ ازبک سیاسی عسکری سروک ءَ گوں گند ءُ نند کتگ۔ I S P R ءِ ردا چیئرمین جوائنٹ چیفس آف اسٹاف کمیٹی جنرل ساحر شمشاد مرزا ءَ ازبک صدر شوکت مرزیوف، وزیر دفاع میجر جنرل شکرت ءُ سیکرٹری قومی سلامتی لیفٹیننٹ جنرل وکٹر مخدوف ءَ گوں گند ءُ نند کتگ۔ ایشیائی ترقیاتی بینک ءَ ریکوڈک منصوبہ ءِ واستہ فنانسنگ پیکج ءِ منظوری داتگ۔ ایشیائی ترقیاتی بینک ءَ ریکوڈک منصوبہ ءِ واستہ 41 کروڑ ڈالر فراہم کنگ بیت۔ آئی ءِ تہا ریکوڈک مائننگ کمپنی ءِ واستہ 30 کروڑ ڈالر ءِ وام ءَ۔ صدر ایشیائی بینک ءِ ردا ریکوڈک اہمیں معدنیات ءِ سپلائی چین ءَ گہتر جوڑ کنیں۔ گورنر سندھ کامران ٹیسوری ءَ صوبائی موٹر وہیکلز ترمیم بل 2025 ءِ منظوری داتگ۔ قانون سازی شہریانی حفاظت ءِ پیش نظر کنگ بیتگ۔ موٹر وہیکلز بل ءِ ہلاپ ورزی ءِ سرا قانونی کارروائی کنگ بیت۔ ترمیم بل ہیوی وہیکلز ءِ ڈرائیونگ لائسنس ءِ اجرا ءِ سرا گیش شرائط جنگ بیت۔ کراچی ایم اے جناح روڈ ءِ سرا پٹاکہ ءِ کارخانہ ءُ گدام ءَ تراک ءَ پد آس چست بوتگ۔ ویل ءَ بیران بوتگیں مردمانی کچ 14 ءَ سر بیتگ، جبکہ 33 مردم ٹپی انت۔ تراک ءَ چہ کشگری ماڑیانی شیشگ پروشتگ ءُ گاڑیاں ہم تاوان رستگ۔ پولیس ءَ گدام مالکان تفتیش ءَ ہوار کتگ۔ صوبائی وزیر سندھ ضیاء لنجار ءَ گوشتگ، شہری دمگ ءَ گدامانی اجازت نہ انت، ذمہ وارانی ہلاپ کارروائی کنگ بیت۔ اسرائیلی فوج ءَ غزہ ءَ نوکیں فوجی آپریشن بندات کتگ، چرشی ءِ واستہ 600,000 ریزرو اسرائیلی فوجیاں لوڈ کنگ بیتگ۔ دومی نیمگ ءَ شمالی غزہ ءَ اسرائیلی ارشانی آسر ءَ گیشیں 40 فلسطینی شہید جبکہ بازیں ٹپی بوتگ۔ فیلڈ مارشل سید عاصم منیر ءِ چینی وزیر خارجہ وانگ ژی ءَ گوں گند ءُ نند۔ I S P R ءِ ردا گند ءُ نند ءَ خطہ ءِ امن، مھکمی ءُ وشحالی ءِ دیمروی ءِ واستہ عزم ءِ اعادہ کنگ بوتگ۔ اے موہ ءَ فیلڈ مارشل عاصم منیر ءَ چین ءِ باندات ءِ حمایت ءِ سرا منت گپتگ۔ چینی وزیر خارجہ ءَ پاکستان ءِ ترقی ءُ وت واکی ءِ واستہ پلہ مرزی ہم درشان کتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ چہ پاکستان پیپلز پارٹی ءِ باسک قومی اسمبلی نوابزادہ میر جمال خان رئیسانی اسلام آباد ءَ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ بلوچستان ءِ امن ءُ امان ءِ جاورحال، ورناہانی دیمروی ءُ صوبہ ءِ گہبودی منصوبہاں ہوار جتائیں ہاسیں امور ءِ سرا گپ تران بوتگ۔ لسبیلہ ءِ اتھل ءِ نزیک فقیرہ اسٹاپ ءِ دمگ ءِ سرا مسافر کوچ ءُ دو پک اپ گاڑیانی نیام ءَ ٹکر ورگ ءِ آسرا نو مردم بیران۔ بیران بوتگیں مردم ءَ یک یک پولیس اہلکارے ہم ہوار بوتگ۔ یک پولیس اہلکارے ٹپی ہم بوتگ۔ لاش ءُ ٹپی سول اسپتال اتھل ءَ سر کنگ بوتگ انت۔ پشین ءَ پولیس سب انسپکٹر سی ٹی ڈی عنایت اللہ ناشناسیں موٹر سائیکل سوار مردماں باچا خان چوک ءَ تیرگواری کنان ءَ شہید کتگ۔ لاش پوسٹ مارٹم ءِ واستہ کوئٹہ ءَ سر کنگ بوتگ۔ بلوچستان سرمایہ کاری بورڈ ءِ وائس چیئرمین بلال خان کاکڑ، سیکرٹری توانائی داؤد بازئی ءُ FPCCI advisory board ءِ چیئرمین میاں زاہد حسین ءِ سرا ہوار اعلی سطح ءِ وفد ءَ کراچی ءَ UAE consulate ءِ تر ءُ تاب کتگ۔ گند ءُ نند ءَ بلوچستان ءِ سرمایہ کاری، دو نیمگی تجارتی کمک ءُ مستقبل ءِ شراکت داری ءِ سرا تفصیلی گپ بیتگ۔ بلوچستان ءَ 23 ءَ چہ 26 اگست ءَ ہور ءِ گمانی۔ محکمہ موسمیات ءِ ردا بلوچستان ءَ ہور ءِ رد 22 اگست ءِ شپ ءَ داخل بوہگ ءِ گمانی۔ اے تہا بارکھان، موسی خیل، لورالئی، سبی، ژوب، کلات ءُ خضدار ءَ 23 اگست ءِ شپ ءَ بگر 26 اگست داں گرند ءُ گروک ءَ گوں ہور ءِ گمانی۔